شرپ مندیں چاروکاں، ما شمارا وتی پروگرام وشیں صحت ءَ وشات کناں۔ بون جو گروتھ بیتیں، بون وقتے کہ ہڈ کہ ردنتیں، ہمے ہڈ ردوم کہ ہستیں، ایشی واسطہ کیلشیم سک ضروری ہیں۔ ایشی یکے را لگی، آئی رند ما اگر آئی مطلب اسکول یا مدرسہ چکاں یک دو اور ننداں یا آئی کسی ٹاول استعمال کو یا اور نشتگاں بھی ہما جگہ دیکھ کے لگت کنتے۔ اے چیز چیر دیگ نہ لوٹی کہ سریہ چیرا چیر دنت انت یا شے فوراً ڈاکٹر کر روگ لوٹی۔ ترقی یافتہ ملکاں تھا، خصوصاً جاپان ءَ، ہر مردم کہ 18 سال ءَ رند بلوغت عمرہ کہ شمار بی، سال ءِ تھا یک رندے آئی سرا لازم انت کہ آ اینڈوسکوپی کن۔ باز انچیں سیویئر کیساں کہ ہما ٹائم ءَ خبر کپاں، ہما ٹائم ءَ انہیں داخلہ ضرورت۔ وشیں صحت، بچارت شنبے شپ ءِ ساعت 8:05 ءَ ایوکا وش نیوز ءَ۔